دقت نگاه کنید. من مثال کدوم направление ها همین چی است؟ любой услуга ателье парикмахер مثال любой کاری که میکنید услуга مثال فاست فود شوربه میپزید کافه نه уже кафе расходش بسیارتره вложениетون بین یک سال نمیکشید نمیگیرید даже аренда گیرید هم که ممکن یک سال به خراجات نبرد و расходش خب услуга она торговля برآورده فروختن ماشین خرید و فروش کردن خونه گرفته ремонт کرده فروختن اینم услуга خونه میگیری ремонт کرده میفروشی یا که команда میسه فقط ремонт میکنی فقط یا که команда میسه فقط ویدیو наблюдение من این کارا کرده میگردی همینم услуга همین услуга به میدارد بچه‌ها краткосрочный пуль برای همون کاری کنید که короткий оборот тяд короткий оборот دویم معنی 30% به چیزا میدارد кафе مثال گویم یکون تا небольшой цех мебельный цех این چیزا مثال یا که пластиковое окно цех کشید 3 سال پولش گشته میاد 2 سال 3 سال معنی таксопарке گفتید 10 تا ماشین گرفت аренда تید 20 ماه 24 25 ماه با پول вложение کردگی میبرد дальше уже прибыль به کار میکنه همین направление چی است 2 سال 3 سال با پول گردونده میگیری